шаҳри Хуҷанд дар вилояти Суғд буда аз солҳои кӯҳан сокинон бо санъати шаҳрдориву кишоварзӣ, меъмориву бунёдкорӣ дар байни дигар шаҳру ноҳияҳои кишвар шӯҳратдиёр ҳастанд. шаҳрдорону сокинони шаҳри Панҷакент барои рушди ин сарзамини таърихиву тамаддунсоз хизматҳои беғарозонаву сокдилона ба ин марзи кӯҳандиёри халқи тоҷик доштанду доранд. барои рушди ин диёр панҷакентиён бо шукргузорӣ аз сиёсати хирадмандонаи асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон барои обод намудани давлати навини тоҷикон камари ҳиммат бастанд. ҳеҷгоҳ дастгирӣ ва ҷонибдории мардуми шаҳру ноҳияи Панҷакентро аз давраи аввали ба сиёсатомӯзанам фаромӯш намекунем. ман нав дар ёд дорам мулоқоти ҳамин торо гузаронидам. ва ҳатто бовариам надоштам дар интихоботи аввали раиси ҷумҳур имрӯзам дар яке мувофиқат ман иддоъ доштам. аз ҳама биштар на дар сухан, дар амал, дар натиҷаи овозӣ дар вилояти Суғд Муҳаммад Ҷумҳурӣ шумораи фоизҳо аз шаҳру ноҳияи Панҷакент. ба ин пас аз пош хӯрдани давлати абарқудрати иттиҳоди шӯравӣ дар ин шаҳри бостон қомат рост кардани биноҳои таърихии замонавӣ дошта зебо шудани кӯчаву хиёбонҳои шаҳр ва деҳот мисол шуда метавонад. албатта дар ин саҳми бисёр шаҳрдорону мутахассисони ин диёри бостон хелонназаррас аст. ин филми мо аз ҳаёт ва фаъолияти яке аз сиёсатмадорони шинохтаи ҷумҳурии Тоҷикистон, собиқ раиси шаҳри Панҷакент Самадӣ Шакарбек Додхоҳ нақл мекунад. Шакарбек додари 40 солаи мо, ман хурсанд ҳастам ки дар базми офарондагони нур, посбонҳо ва посдорони нуру барқу оташ ва гармӣ ширкат меварзам ва افتخار میکنم که این مجلس را افتتاح میکنم. میگم که یک جوانمرد در 40 سال به باید میرسد. واقعا 40 سال باز ما امیدوار همین روز بدیم که به باید رسیدنی و کمال رسیدنی یک جوانمرد تاجیک را با هم شادباش بگوییم، تبریک بگوییم و خصوصا در این روزهای که ما ملت ما از هم بیشتر صلح و نور و روشنی و فردای درخشان امید دارد. من امیدوار هستم که خصوصا از جانب آفرندگان نور و روشنایی که اصلش ملت ما از زمان زرتشت تا امروز فقط برای نور خدمت می‌کند و هر جا که نور باشد در زمان زرتشت ما هم نماز می‌خواندیم، 5 رکعت هر روز نماز می‌خواندیم، اما قبله نداشتیم. قبله ما هر کجایی که نور بود، هر جایی که روشنی بود، هر جا که تنور آتش یا آتشدان بود به همون سمت نماز می‌خواندیم و شکر خدا امروز ما قبله داریم و البته همه دین‌ها، همه مذهب‌ها اصلا برای نور و روشنی و اخلاق پاک به دنیا آمدن و رسالتشان همین است. و من برای امیدوار هستم که از جانب همکاران این بحث خیلی زیبا می‌گذرد، خصوصا که سروری آفرینندگان نور بهرام سراج‌شمس هستند و شکربک یکی از شاگردان کمترین این کس هستند که در پهلویشان کار میکنند و باز میگم که برای نور خانه های ما خدمت میکنند. گاه اگر نور برق قطع شود عیب شما نیست، عیب سر آسمان ها باشد، عیب شرایط جغرافی باشد. بنابراین من از نام همه همدیاران
شکربیک را با امروز مولود زیبای نورانیشان تبریک میکنم و آرزو دارم که 40 سالهای دیگر 50 سالهای دیگر برای ملت ما در بهرام سراجش کار کنم، در بهره دیگر همکارانشان کار کنم، خانه های ما را روشن نگاه دارم، دلهای ما را گرم نگاه دارم و خصوصا دلهای ما را برای آینده، برای فردای ملت گرمتر سازم و همین بیت مولانا خیال میکنم بسیار بامورد است که میگه آفتاب بار دیگر خانه را پر نور کن، دوستان را شاد گردان، دشمنان را کور کن. در زندگی بسیار آدم‌های من دیدم که دلهاشون به جمعیت میسوزد، به وطن میسوزد، به خلق میسوزد و یکی از همین خیل آدم‌ها اکوی عزیزی من самадов шакарбек додхоевич که از جوانیشون ما برادر کلان شدیم همراه اکای دودر که از اکای من بودن هستند. پدرشان بابای مولا دادخواه بسیار یک شخصیت برومند بودن و در خانه‌داری در فرزندان تربیت کردن من در زندگی بسیار نام نیک دارن و فرزنداشون هم بسیار بچهای با آداب و معنی. اویلهشون اپای من بسیار از یک اویله بسیار معتبر بروندگی و مادر و پدرشون آدمای بسیار مقدس بودن. ما تربیت کردگی همسایه بودیم، یک جو کلان شدیم. امروز من از اکای شکربک هم افتخار میکنم، هم رئیس، هم اکام، هم دوستم، هم برادر دلپورم. اکای شکربک، اکای میرزابک و همه اویله برادرها، دادرها، خویشتبارا همشون انسانای شیرین، همشون آدمای نیک، آدمای نیکخواه و استاد لایق هم اکای شکربک بسیار احترام میکردن، دوست می‌داشتن و دوی ما اگر در اگان صحبت علایده خاصه شنیدم که منم میگفتن که بچه همین شکربک علایده احترام کن، شکربک انسانی خوب، اکای خدا، دوستی خدا، خواهش ما یک جو کلان شدگی بعد بسیار توجه میکردن اکای شکربک و همین نگاه اینه که استاد لایق، نگاه اینه که مردم خلق پنجکین در چند سال رئیسشون در اینجا بسیار آبادی کردن، پنجکین به خدمت‌های سخت کردن، خواجگی قشلاق با سیستم آبیاری پنجکین با سیستم های دیگر ساختمانی با و در دوشنبه هم خدمت‌های سخت کردن. در ولایت سوخت وقتی جانشینی رئیس ولایت سوخت بودن اونجا کارهای بسیار کردن و عموما اکای شکربک در زندگیشون فقط مهنت، فقط خدمت، فقط آدمگری، فقط نیکی برای مردم کرده آمدن و استاد لایق برای اکای شکربک بر این جوان مردا گفتگی هستن که از کوه سنگ چون فتد 100 سنگ را بیجا کند، مرد چون مردی کند 100 مرد را رسوا کند، نادان چو دانایی کند احسن بگوییمش همه، اما چی بتوان کرد اگر نادانی دانا کند. و شعرهای استاد لایق اکای شکربک از یاد میدونن و مردی میکند، مردی میکند 100 مرد سرش بلند میکند. همین ردیفی همین شعر انمی اکای شکربک با یک مردیشون نامی پنجکین تا بلند کردن، با یک جوان مردیشون شهر و مردم و خلق یک دوست میدارد و همین شعر مضمونش همین که مردی که 100 مرد سرش بالا میبردارد همین اکای شکربک هستند و همین نامردایی که نسبت اکای شکربک نیتی بد داشتن همش پشیمان شد، همش گشته آمده بخش پرسید، همش آمده اکا و دادر شد کتیشون و این کسی یک آدم پاک و امروز در دوشنبه ما دلی پوری من، افتخاری من، آبروی ما این کس هر زمان از زندگانی بشنوم پندی دیگر که درخت عمر دارد ریشه پیوندی دیگر، خلق به فرزند عالمگیر نیست، باز یابد مادری تاجیک فرزندی دیگر. یعنی فرزندی عزیزی مادری تاجیک، فرزندی اصیلی وادی زرافشان و تاجیکستانی عزیز ما همین اکای شکربک هستند. самадӣ шакарбек додхоҳ 15 майи соли 1958 дар деҳаи яримтуғи ноҳияи камсамоли вилояти самарқанди ҷумҳурии ӯзбекистон дар оилаи зиёӣ ба дунё омадааст. ӯ соли 1965 таълими ибтидоияшро дар муассисаи таҳсилоти миёнии умумии рақами 6 деҳаи ғусари шаҳри панҷакен гирифта бисёр қабули хуб баъд чеҳраи ҳамин خواننده‌های دیدم خودم خرسند شدم که معلوم که دانش هم دارن بعد شوق و ذوق خواندن دارن. امروز ما در این درگاه بخوری داریم با یکی از
همسینفون دوست نزدیک من صمدов شکربек دودخویویچ. من خیلی خرسند هستم که من با این شخص بزرگ در یک صنف در یک مکتب مؤسسه تحصیلات میانه عمومی رقم 6 خواندم و فخر از آن دارم که این مرد یکی از مردهای بزرگی جماعت اتحاد لایق شیرالی و تمام جمهوری هم گویم خطا نمیکنم. در لحظه های خواندن در مکتب این شخص بسیار شخص عجایب بودن، با همه یک مهر داشتن، با همه برابر بودن و وقتی که من به صنف اینها در صنف 9 آمدم من دیدم که چهره این مرد یک چهره زیبا، یک چهره که با همه برابر و این چنین گفتنی بودم که در صنف اون کس که حاضر ما میگویم لیدری همون صنف بودن، چون اون کس هم سردار صنف بودن، هم آلوچی صنف بودن، هم در صنف نمونه بودن. سال 1980 فاکولته انرژتیکی دانشگاه تکنیکی تاجیکستان را با اختصاص مهندسی برق ختم نموده است. صمدی شکربek دودخواه فعالیت کاریش را سال 1980 به حیث استای شبکه‌های برقی شهر پنجکند آغاز نموده تا سال 1981 ایفای وظیفه نموده است. شکربek جوان از اولی شروع کردن به وظیفه خود را متخصص کاردان و جوان چست و چالاک نشان میداد که به این با بهای اعلای ختم نمودن دانشگاه و تعلیم خوبی این درگاه مساعدت میکرد. این را به حساب گرفته شبکه‌های برقی وقتی شهر او را به وظیفه مهندسی ساختمانی شبکه‌های برقی شهر پنجکند تعیین نمودند. البته ملاحظه کار، صادق، به کسب خود بودن، به خدمت صادقانه به خلق و وطن داشتن پیشه صمدی شکربek دودخواه از نظر رهبریت اولی وقتی شهر پنجکند دور نمانده در سال 1983 به وظیفه معاون دیرکتوری خواجگی نوابط شهر پنجکند مناسب داشتند. من شخصا از سالهای 1984 میشناسم، در یک جا کار میکنیم سرفاز نوابط جوان قدری جوان با غیرت ما قریب 3000 تن 4000 تن میوه میفرستانیم طرف روسیه و همین سری وقت وگان‌های گرفتن در اون دورش خیلی وزمین بود. از سمرقند همین تشکیل کرده میگرفتم قدری جوانی با غیرتی با دانشی فرهنگ دوستی جسارتشون خیلی کلان بود و البته همین دوره و دوره سالهای 2001 تا 2006 یک خودسری ها بود. اگر همین وی سختی جسارتی بلند و فرهنگ بلندی صمدов نمیشد، البته اجرایش مشکل بود. برای ما میندار هستیم. آن سالها در این وظیفه کار کردن خیلی دشوار و زحمت طلب بود، زیرا خواجگی آوازداری نوابط در جمهوری و سابق دولت‌های اتحاد جماهیر شوروی با محصولات‌های قناعتمندی لازم دانست او را برای حمایت مادر وطن به جمهوری اسلامی افغانستان فرستاد. با امر تقدیر سالهای 1986-88 زیاده از 2 سال من در جمهوری افغانستان خدمت وطن را به جا آوردم. در اونجا من به حیث کارمند رزویدکی شوروی کار میکردم. بسیار در حقیقت پس از کاری که در شبکه‌های برق کردم و خواجگی نوابط کار کردم، برای من این کار تماما دیگر بود. لیکن وقتی که ما مکتب همین رزویدکی را در شهر تاشکند 20 روز خواندیم، من همه امتحان‌ها رو با بهای خوب سپاریده پس از 2 هفته الکی وارد کابل شدیم و به تقدیر من 6 ماه اول به ولایت زابل درست آمد. و یک لحظه هیچ وقت از یادم نمیبراید که وقتی که مردم افغانستان آمده به ما معلومات میدادن، من برای چی بعضی وقت میگم که در حقیقت من قرض اینترنشنالیستی خود را اجرا کردم، برای آنکه وقتی که همین معلومات میدادن آنها بسیار وقت معلومات رو برقصد با غرض اگر دو همسایه جنگ کنن هم برای خانه یکدیگر رو که نسبت همون دیهاش و ارمی ما چاره بیند، همین خیلی معلومات های بردروغ میدادن. من همین معلومات ها رو درست سنجیده
вақте ки албатта мо барои маълумот ба онҳо як маблағи муайян медодем, ман мегуфтам ман маблағро дучанд мегӯям агар ту росташро гӯӣ. ҳамон вақт он афғон ҷосуси афғон ба ман мегуфт ки ман ҳамон мисол гирем ҳамон ҳамсоя кити ё ҳамон хешам кити ё ҳамон ҳамдиҳаам кити ҷанҷол кардаму ҳамиро ба мардуми худ ва худи ҳамон сол ӯро ба вазифаи пурмасъулияти сарэнергетики корхонаи чӯбу тахтаи шаҳри Душанбе ба кор таъин намуданд. соли 1982 вақте ки сохтмони пойгоҳи барқии рӯдакӣ 220 киловольт ки ҳоло ҳозир ноҳияи умуман водии Зарафшон аз ин зеристгоҳи барқӣ истифода мебарад, сар шуда буд ва ин зеристгоҳ азбаски бори якум дар минтақаи мо ин гуна сохтмон мерафт, мушкилиҳои зиёде дошт. аз ҳамин сабаб мо тасмим гирифтем ки ба ин кор аз ҳисоби кормандони худ кадрҳои болояқоту боистеъдода ба кор ҷалб кунем ва бо пешниҳоди ман Самадов Шакарбек Додхоҳич ҳамчун мутахассиси ҷавон, фаъол ва мутахассиси касби худ ба шӯъбаи сохтмони асосии корхона ба кор гузарондем ҳайси инженери шӯъба ва дар ин вазифа ӯ то соли 1989 фаъолият бурд. ҳамасола қаҳрамони моро зинаҳои нави роҳбарӣ интизор буд ки аз ин ризояти роҳбарияти кишварро аз меҳнатҳои шоёни Шакарбек фаҳмидан мумкин буд. зеро дар соли 1989-1990 танзимгари калони триsti монолити шаҳри Душанбе, аз соли 1990-1991 сардори шабакаҳои барқии ноҳияи Сино ва Фирдавсии шаҳри Душанбе, аз соли 1991-1994 сардори идораи фурӯши барқи шаҳри Душанбе, солҳои 1992-1995 директори генералии Тоҷик энергонадзори ҷумҳурии Тоҷикистон дар шаҳри Душанбе, солҳои 1995-1998 директори идораи энергонадзори шаҳри Душанбе, солҳои 1998-2001 мудири шӯъбаи комплекс ва як одаме ки дар бисёр сатҳи болоӣ фаъолият мекард, нисбати масъалаи кадрӣ ба рафиқи Самадов супориш додани шуд, хоҳишон кардани шуд ва Самадов бо мактуби худ хоста буданд ки яке аз роҳбарони сохторҳои шаҳрро аз вазифа сабукдӯш кунанд ки вай таъиноти ҷумҳуриявӣ дошт ва мактуби ин кас рафтагӣ вай одам илтимос кард ки ҳамин мактуба гашта гиреду ҳамин одам фаъолияташро давом диҳад. лекин ин кас рӯи рост гуфтанд ки не, ман мактубро пас намегирам, вай одам бояд кор накунад. ва ҳамин хел Самадов дорои як мавқеи бисёр устувори роҳбарӣ, корӣ ва ҳатто сиёсӣ доштанд ки аввал бо кадрҳо маслиҳат мекарданд, даъват мекарданд, пешниҳодҳое мегирифтанд ки худ хулоса мекарданд ва хулосаи ахирон хулосаи раис буд, барои ҳамон хулоса ҷобаҷо кардан ҳатто ҷон мекоҳонданд, кӯшиш мекарданд. Шакарбек Самадов бо фармони президенти ҷумҳурии Тоҷикистон аз 25 январи соли 2001 иҷрокунандаи вазифаи раиси шаҳри Панҷакен таъин шуд. худи ҳамон рӯз дар маҷлиси фаъолони шаҳри Панҷакен ӯро муаррифӣ карданд. пас аз 4 рӯзи шиносоӣ бо вазъи корҳо мулоқоти ӯ бо сокинони маҳаллаҳои шаҳр доир гардид. ӯ бо сокинони маҳаллаҳои шаҳр дар толорҳои мактабҳои таҳсилоти миёнаи умумии рақами 3 ва 30 санаи 3 январ мулоқот кард. ин вохӯриҳо як нав шиносоии мардум бо барномаи кории иҷрокунандаи вазифаи раиси шаҳр буд. Шакарбек Самадов пеш аз ҳама доир ба масъалаҳои муҳими мубориза бо нашъаҷаллобию нашъамандӣ сухан гуфта, мардумро ба мубориза ба муқобили ин шарри нангин даъват кард. дар вохӯриҳо иҷрокунандаи вазифаи раиси шаҳр назарашро ҳамчунин дар бораи танзими фурӯши тамоку, таъмини сокинони шаҳр бо гази табиӣ, об, барқ, сари вақт таъмин намудани маоши кормандони бюҷетӣ, нафақаи нафақагирон, риояи адолати иҷтимоӣ, ҷорӣ кардани тартибу низом дар нуқтаҳои назорати гумрукӣ, сарҳадбонӣ, ислоҳи як қатор мушкилоти ҷойдошта баён намуда ба саволу дархостҳои иштирокчиён посух гуфт ва оид ба ҳалли мушкилу масъалаҳои баёнгардида ба роҳбарони мутасаддӣ супоришҳо дод. ҷаноби олӣ ба ваъда додам ки ман бо дасту дил нияти пок кор карда Панҷакенти Бостония обод мекунам ва бо супориш ва маслиҳатҳои ҷаноби олӣ
من آمده کار خود را با واخوری ها با تمام جماعت ها و محلهای شهر با مردم عادی واخورده همراه آنها صحبت کرده فکر و اندیشه و مصلحت های آنها را گرفته کار خود را آغاز نمودم. بغیر از این وقتی که من روزهای شنبه از ساعت 9 سحر تا 6 بیگاه تا 700 کسی قبول میکردم بعضی رفیقا گفتن که رئیس شهر دیگه کار ندارد فقط خلقی که صحبت کرده همین رئیسشه میگذرونه. در 3 ماه اولی کاری هم در یک روز تا 700 کس نزد منبع شکایت می آمد. امروز ها روز شنبه با همین روز من قبول داشتم همگی 65 نفر آمده. нахустин қарори иҷрокунандаи вазифаи раиси шаҳри Панҷакент ба пурзур намудани мубориза ба муқобили нашъамандӣ бахшида шуда буд. дар қарор таъсис додани ситоди доимамалкунандаи амалиёти кӯкнор 2001 зикр гардид. ба мақомоти маъмурӣ супориш дода шуд ки муборизаро ба муқобили нашъамандӣ ва нашъаҷаллобӣ пурзур намоянд. дар ҷамоатҳои деҳот ва маҳаллаҳои шаҳр гурӯҳҳои корӣ ташкил карда шуд. роҳбарони корхонаҳо муассисаҳо ва хоҷагиҳо вазифадор карда шуданд ки ба гурӯҳҳои кори ҳамаҷониба кӯмак намоянд. дар маҷлиси нахустини назоратии раиси шаҳр ки санаи 1 феврали соли 2001 доир гардид Шакарбек Самадов зарурияти такмил додани роҳу усулҳо ва вазифаҳои муҳимтарини роҳбарону ташкилоту идораҳо хоҷагиҳо ва ҷамоатҳои деҳотро оид ба мубориза бар зидди падидаҳои нанговари нашъамандию нашъаҷаллобӣ таъкид намуд. дар ҳамон рӯзҳо маҷлиси фаъолони шаҳр баргузард. умуман принсипҳои корӣ, тарзи корбарӣ, роҳбарӣ, кор бо соҳаҳо ва талабот нисбати кадрҳое ки зердастони мо буданд, ман ҳамин чизро аз муҳтарам Самадов Шакарбек Додхоевич омӯхтам. мо шогирдон пайрави кори муҳтарам Самадов Шакарбек Додхоевич ҳастем. ситоди доима амалкунанда таъсис дода дар онҳо таҳти роҳбарии иҷрокунандаи вазифаи раиси шаҳр масъалаҳои ташкилу гузаронидани шанбегиҳои умумихалқӣ, тозагию ободонӣ, омодагии шабакаҳои обёрӣ ба фасли баҳор, вазви пардохти андозҳо, ҳолати иҷрои муроҷиатномаи раиси вилояти Суғд оид ба рушди иқтисодии иҷтимоии вилоят барои солҳои 2001-2005, омодагӣ ба кишти зироатҳо ва рӯёндани ҳосилҳои баланд баррасӣ мегардиданд. бо мақсади сазовор истиқбол гирифтани ҷашни 10-солагии истиқлолияти давлатии ҷумҳурии Тоҷикистон иҷлосии 9-уми маҷлиси вакилони халқ даъват карда дар он муроҷиатнома қабул намуданд. мардуми диёр ба вусъат додани корҳои ободонию созандагӣ даъвату сафарбар карда шуданд. матни муроҷиатнома дар рӯзномаи Зарафшон чоп карда корҳои тарғиботию фаҳмондадиҳӣ дар байни мардуми диёр дар сатҳи баланд ба роҳ монда шуд. дар ин миён омодагӣ ба ҷашни 60-солагии шоири халқии Тоҷикистон устод Лоиқ Шералӣ вусъат ёфт. бо қарори раиси шаҳр стипендия ба номи Лоиқ дар байни хонандагони муассисаҳои шаҳру деҳот таъсис дода шуд. қарори раиси шаҳр оид ба гузарондани ососи супориши президент пойгоҳи нави интиқоли газ дар нимсолии аввали соли 2004 мавриди истифода қарор мегирифт. мутаассифона ба сабаби сард гардидани муносибатҳои байни ду кишвари ҳамсоя ва баста шудани сарҳад ин кори басо муҳим иҷро нашуда буд. зимни сафари кории президенти мамлакат ба Панҷакент масъалаи идома додани навбати дуюми канали Халифа Ҳасан ба миён гузошта шуд. дар натиҷа сохтмони нотамоми канал идома дода ҳолати обёрии 750 гектар замин беҳтар карда шуд. дар сурати минбаъд идома додани сохтмони канал 500 гектар заминҳои бекорхобида обшор карда мешуданд. мутаассифона солҳои минбаъда ин кор идома дода нашуд. баҳори соли 2003 ба деҳаи Шинги ҷамоати деҳоти Шинг сели даҳшатбор омада хонаҳои сокинони деҳаро вайрон кард. از زنده سلامت موندگی هم به شکر کردن رکور ما دستگیری میکنیم شما ما کوچه با نمیمانیم فهمیدید فقط زیغ نشوید التماس زیغ نشوید ما همینجا خبر گرفته میستیم من رئیسا پلیس میتیم ما همینه ما یاردم میکنیم برقرار میکنیم زیغ نشوید زیغ نشوید ما دستگیری میکنیم ما شما دست کوچه نمیمانیم خود من پریزیدنت که صحبت میکنم رئیس ولایت میخوام کنم کمک میگیرد ما دستگیری میکنیم خانه برقرار میکنیم هیچ زیغ شده از سلامتی دست نتید خودتون فرزندکتون تیمی شکر کنید شکر کنید
و مهلت کوتاه ساختن بناهای ساختمان مکتب در موضع سرازم جهد و تلاش زیاد کرد. ماه آگوست سال 2003 پرزیدنت مملکت به شهرک نوبنیاد سرازم تشریف آورده به ساکنان از آفت سیل ضرر دیده دهه شین کلید خانه‌های استقامتی را سپاریده خاطر ضرر دیدگان را شاد و ممنون نمودند. در این شهرک نوبنیاد ایستاده خواهش می‌کردم که نام شهرک در یک دیار قدیمی دیار تاجیکستان قرار گرفته است. این هم در پهلوی ماه شما یکی از جایهای مقدس ملت تاجیک شهر قدیمی سرز جایگیر است و شهرک نوم شهرک سرز جماعت هم به نام جماعت سرز باید قرار گیرد و سرز یک جای سیاحان و باعث افتخار همه ماه شما مردم تاجیکستان است که تاریخش بیش از 6000 سال عمر دارد. خودی همان روز سروری دولت از یادگاری شهر سرازم باستانی دیدن نموده وعده دادند که در پوشیدن بالای چند از حفریات مبلغ جدا میکنند. در نتیجه با مبلغ جدا نموده حکومت مملکت 5 حفریات بالاپوش کرده از باد و بارانها محافظت کرده شد. از آغاز سال 2004 برای باشکوه تجلیل نمودن جشن نوروز آمادگی کلان دیده میشد. با قرار رئیس شهر در شهر و دهات به این مناسبت کارهای آبادانی و خواستهای بیان گردیده تدبیرهای عملی اندیشید. 25-26 آگوست سال 2004 ملاقات رئیس شهر شکربک صمدوف با نمایندگان شرکت سامبوی کره جنوبی برگزار شد. موضوع گفت و شنید ساختمان راه آهن بلونغور پنجکین بود. ضمن ملاقات مسئله استفاده کندنی‌های فایده‌ناک شهر پنجکین نیز بررسی گردید. ماه نوامبر همان سال ملاقات دوم شکربک صمدوف با مسئولین شرکت سامبوی کره جنوبی با سروری رئیس شرکت نام وان چو اوید به ساختمان راه آهن برگزار شد. در ملاقات ذکر گردید که درازی راه آهن 50 کیلومتر بوده برای ساختمان آن 200 میلیون دلار آمریکایی ضرور است. مبلغ ذکر شده باید از جانب یکی از شرکت‌های عربی جدا می‌شد. پس از ملاقات کارهای لایه‌کشی ساختمان آغاز یافتند، اما من بعد این کار مهمترین اجرا نشده ماند. ماه دکامبر سال 2004 ساختمان قصر فرهنگ شهر که تحکرسیش سال 92 عصر گذشته گذاشته شده بود آغاز یافت. آغاز ماه ینوری سال 2005 حکومت شهر با مقصد وسعت بخشیدن کارهای آبادانی و سبزگردانی محله‌های شهر آزمون بهترین محل زیست را دایر نموده بهر عملی گشتن این نیت نیک تمام واسطه و امکانیت‌ها را سفربر کرده در آزمون ولایتی صاحب جای دوم و 5000 سامانی گردید. با کوشش رئیس شهر در نزد بینای فرودگاه هوایی شهر پنجکین پایکره لیاچیکزن دلاور اشتراکچی جنگ بزرگ وطنی آیگل محمد جانو گزمدوف عضو مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان انتخاب شد. با قرار رئیس شهر پنجکین از 3 اپریل سال 2006 باز در شهر دهات پنجکین آزمون محل زیست بهترین گذرانیده شد. مقصد این چاره‌بینی تازه و آزاده نگاه داشتن محله‌ها و وسعت بخشیدن کارهای سبز و خرمگردانی بود. ماه می سال 2006 در شهر پنجکین جشن 65 سالگی شاعر خلقی تاجیکستان استاد لایق شیرعلی با شکوه و جلال گذرانیده شد که آن واقعاً به عید پرشکوه ادبیات تبدیل یافت. در تنتنه جشن با اشتراک ادیبان علیمان تاجیکستان، ازبکستان و جمهوری اسلامی ایران، رئیس ولایت سوخت، سفیر جمهوری اسلامی ایران در تاجیکستان و بسیار ادیبان مشهور سخن گفتند. 17 آگوست سال 2006 اهل هنری پنجکین با پیشنهاد برنامه رنگین و زیبا در آزمون جمهوری اندلب با 108 خال جای اول و شاه جایزه آزمون را گرفتند. یکی از نتیجه های فرح بخش آزمون روی صحنه آوردن سراینده مشهور و پسندیده خلق نگینه امانقلوه بود. رئیس محترم همراه اومدن گفتن که اینقدر مرا هیجان پخش کرده ایستاده. چرا عزیزان دل؟ زیرا استعداد مهنت است و جان فدایی است. پهلوی شما رئیس محترم هم جان فدایی کردند، مهنت کردند، همدم و هم نفس شما بودند. دکترویچ دوشنبه رفته 3 ساله گرفته آمدن از اونجا در لب آب
خانه ما اونقدر همدور نیست محبت همین 30 سالگی تامدم باید همین در لب آب بخوانم با دستگیری شکربک سمدوش این بهترین اندله بود. ҳамин тавр самадӣ шакарбек додхоҳ дар майдони сиёсат бо меҳнати софу бунёдкоронаи худ таваҷҷӯҳи роҳбарияти олии кишварро ба худ ҷалб намуда бо дуои пирони рӯзгордидаву кордида кору фаъолият менамуд. روی نکویا مبارک سنتی پیغمبری بود گلفشان بود نخلی ارزویا لایق بزرگوار وقتا که شکربیک جان به خداوند کریم پسر عطا کرد لایق بزرگوار همین نام نیروی را مناسب دیدن نیروی این نیروی برق نیروی این نیروی قوت دلوی شکربیک جان برای همین من در همین رز سید مادر نیروی جان پدر نیروی جان عمه‌هایشان همه یار دوستانی در اینجا جمع آمده به همین رز نیک به همین رز سید تبریک می نمایم خوش آمدیدتان می گویم الها همه وقت همین خاندان به خرسندی حکمران باشد. این بود که او را در سال 2006 با فرمان پیشوای معظم ملت به وظیفه معاون اولی رئیس ولایت سوخت تعیین نمودند. الهی آمین. خدایا خداوندا پروردگار به کسب کارشان خدا برکت دهد. درمشان دراز کند رزقشان فراز کند. خدایا خداوندا از بچه کشان دینه مرتبهشان رو بلند کند اخوالشان رو بلند کند. خدا همیشه یارشان باشد سیران مددگارشان باشد ارواح پدر عزیزا همراهشان باشد. خدایا بچه کشان همیشه خدا نگاه دارد خیلی هم خدا نگاه دارد. Я желаю им и вам, всему народу Таджикистана, душевной радости, здоровья крепкого всегда, не падать духом никогда. امیدوارم که همین کارا فعالانه عودت برآمده و آخر برای آباد گرداندن شهر پنجکین و تمام نگهداری خلق شهر پنجکین کار میکنه تا آخر. آرزو میکنم سلامتی اینچنین و کارهای آیندهشون موفقیت می‌طلبد. در این وظیفه او تا سال 2010 مهنت پرثمر نموده از سال 2010 تا سال 2015 وکیل مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان بود. جناب عالی پرزیدنت جمهوری محترم امامعلی رحمان، محترم اعضای مجلس ملی و وکیلان مجلس نمایندگان، از معلومات پیشکی از 34 نفر اعضای مجلس ملی 32 نفر و از 60 نفر وکیلان مجلس نمایندگان 53 نفر از قید گذاشتند. با مقصد بار دیگر دقیق‌تر نمودن از اعضای مجلس ملی و وکیلان مجلس نمایندگان احتراماً خواهش می‌نمایم که با استفاده از سیستم الکترونی آوازی بار دیگر از قید گذارند. مرحمت. در جلسه ششم یکجای مجلس ملی و مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان جناب عالی پرزیدنت مملکت محترم امامعلی رحمان، سروزیر جمهوری محترم عاقلов عاقل غیب‌اللهیچ، اعضای حکومت، رهبر دستگاه اجرایی و مشاوران دولتی پرزیدنت مملکت، نماینده کامل حقوق پرزیدنت کشور در مجلس ملی و مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان، رئیسان سود کنستیتوسیونی، سود عالی اقتصادی، پروکورور گنرالی اشتراک دارند. رئیس کمیسیون مرکزی انتخابات و رایپرسی، رهبران کمیته‌ها و ساختارهای مربوطه نزد حکومت جمهوری، رئیس بانک ملی، رهبران بانک‌ها، شرکت‌ها، کارخانه‌های واحد دولتی، جمعیت‌های سهامی، اتحادهای جمعیتی، رهبران کورپوس دیپلماتی، رکتوران دانشگاه و دانشکده‌های عالی، نمایندگان هیئت وسایط اخبار عامه که به کار جلسه دعوت شدند در تالار حضور دارند. محترم اعضای مجلس ملی و وکیلان مجلس نمایندگان، مطابق ماده 9 قانون کنستیتوسیونی جمهوری تاجیکستان درباره مجلس عالی جمهوری تاجیکستان جلسه ششم یکجای مجلس ملی و مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان را دعوت سوم را گشوده اعلام می‌نمایم. قرار قبول شد. محترم اعضای مجلس ملی و وکیلان مجلس نمایندگان، مطابق بند 4 ماده 6 دستور جلسه یکجای مجلس ملی و مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان با ما لازم است که ترتیب انعکاس کار جلسه را در واسطه اخبار عامه معین سازیم.
сухан оид ба ин масъала аз ҷояш ба раиси кумитаи маҷлиси миллии маҷлиси олии ҷумҳурии тоҷикистон оид ба ҳамоҳангсозии фаъолияти маҷлиси миллӣ бо маҷлиси намояндагон ҳокимияти иҷроия иттиҳодияи ҷамъиятӣ васоити ахбори омма ва робитаҳои байнипарламентӣ ба муҳтарам Самадов Шакарбек додхоҳӣ дода мешавад. Марҳамат. бо истифода аз микрофон аз ҷой. جمهوری تاجیکستان محترم امام علی رحمان، محترم ریاست، محترم اعضای مجلس ملی و وکیلان مجلس نمایندگان، حاضرین گرامی، با نظرداشت آنکه در جلسه ششم یکجایی مجلس ملی و مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان دعوت سیوم پیام جناب عالی پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان درباره سمت‌های اساسی سیاست داخلی و خارجی جمهوری تاجیکستان شنیده می شود و توجه شما ترتیب ذیل انعکاس کار جلسه ششم یکجایی مجلس ملی و مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان دعوت سیوم پیشنهاد کرده می شود. یکم، گزارش از جریان کار جلسه، متن پوره پیام پرزیدنت جمهوری تاجیکستان درباره سمت‌های اساسی سیاست داخلی و خارجی جمهوری تاجیکستان با واسطه شبکه اولی تلویزیونی تاجیکستان، مؤسسه دولتی تلویزیون سفینه، رادیوی تاجیکستان و شبکه سرتاسری صدای دوشنبه با طور مستقیم پخش گردیده در برنامه‌های بیگاروزی آنها انعکاس کرده شود. دوم، در روزنامه صدای مردم مواد جلسه در حجم پره چاپ کرده شود. سوم، مواد جلسه با واسطه اگنتی ملی اطلاعاتی خاور در روزنامه‌های جمهوریت، نارودنیا گازیتا، خلق آوازی و اینچنین در روزنامه‌های ولایت مختار کوهستان بدخشان، ولایتی، شهری، ناحیوی و پیام دوشنبه چاپ کرده شود. تشکر. شما در یاد دارید که ما در اساس قانونگذاری تولید این رحمتنامه را حکم فضای قانونی بخشیده ایم. این از دایره قانون بیرون نیست و از اگر باید داشته باشد در جنبه فعالیت دعوت یکم مجلس ملی بعضی اعضایان مجلس ملی ما با این سفرات بیرون آمدیم. این دفعه میخواهم با معلومات شما هستم که با قرار شورای مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان از 6 یونیو سال 2007 تحت رقم 319 برای اشتراک پرثمر در فعالیت مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان و سهم ارزنده در گسترش رابطه‌های بین‌الپرلمانی با رئیس کمیته مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان اوید به هماهنگسازی فعالیت مجلس ملی با مجلس نمایندگان، حاکمیت اجرایی، اتحادیه جمعیتی، واسطه‌های اخبار عامه و رابطه‌های بین‌الپرلمانی سمد شکربک دادخواهی رحمتنامه اعلان کرده شده است. شکربک دادخواهی چند گفتند که ما چند نفر جانشینان اعضای عضو مجلس ملی هستیم و فعالیت این روزه همچون جانشین اول بینات کلان است. خواهش کردم با خواهش داشتم که ما او رو دیده میبریم. لکه همین رو گفتن هستم که رحمت با این کس چی گویم в отличие اگر روسیه شد از بعض عضو مجلس ملی که به هر بهانه در معرکه‌هایی که این وظیفه چی گویم وکالت عضو مجلس ملی به حساب می‌رود که حتما باید در جلسه‌های شورای بین‌الپرلمانی دولت‌های اتحاد متحد یا خود یورازیس یا خود دیگر چه شرکت بردن بهانه‌جویی کرده برمی‌کنند. این کس از اول تا به امروز تشکر زیاد بسیار فعال به همه مشکلات و پروبلم‌های خدمتی خودشان نگاه نکرده در کدام یک منطقه دنیا که معرکه‌های پارلمانی نگذاشته باشد فعال اشتراک کردند. از موجودیت مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان شهادت دادند و برای این خدمتشون به این کس البته بر رحمتنامه میارزند و من باوری دارم که چنین شخصات در جامعه همه وقت گفته رفقه روز وستره باید میشوند چون که برای جامعه آدمی با وجدان با ثبات با مسئولیت کاردان ضرور بود هست میماند وگرنه به چنین شخصیت‌ها جامعه پیش نمیرود. تشکر زیاد.
солҳои 2015-2017 самадӣ шакарбек додхоҳ дар вазифаи муовини раиси шаҳри душанбе кор карда баҳри ободии пойтахти азизи кишварамон хизматҳои назаррас намудааст. соли 2018 то соли 2019 қаҳрамони мо муовини сардори муассисаи давлатии экспедитсияи мубориза бар зидди малахи вазорати кишоварзии ҷумҳурии тоҷикистон кору фаъолият намудааст. солҳои 2019-2022 муаллими калони донишгоҳи техникии тоҷикистон аз 1 сентябри соли 2022 то инҷониб муовини директори филиали донишкадаи энергетикии Москва дар Душанбе фаъолият бурда барои тарбияи насли наврас аз ҳама муҳимаш тарбияи он мутахассисоне ки баҳри таъмини яке аз ҳадафҳои стратегии кишвар яъне расидан ба истиқлолияти энергетикӣ заруранд талоши беандоза дорад. Шакар биёртон амагида шакар нагум ма шакар ман қани майда биё як баё дошт амдин вай чигум ам ташкилотчи буда ами хурди ман мактабам амин пешсаф буд ва хондам ба Мирзобек рафт ин мана гуфт ки ако шумо як худатону бирак ман намерам хондам ки шумо ба ёрдам шавад рӯз калом оила акомам қатӣ мо ба ин ҳамин хел кард ман гуфтам пага ман ҳастам ту хон лекин Мирзобека шахшноси ба вай кардем хондам ба ин худо ҳамин додам гуфтан ки ин худо тия ина ямақас гифта навер ба ман ход баъд ҳамин ки Шакарбек ҳамин ба хондам ба ман гуфтам акун укаҷон ман лекин як худоам одам надорам душаем ба кадом мактаб ки туғри биёд онда хон ман ҳастам додам ниё мекунам бай мекунам баъд ҳамин ки рафта вай ба дар омад энерго акун манам мон акука ёрдам ки ҳамчун баъд аз падарамам ки ман калон кардам да қати ман калон шуд ҳамчун фарзанд ҳам додару ҳам фарзанд фақат гуфтам хон мана хон гапама гирифт. номзади илмҳои иқтисодӣ дорандаи ордени ситораи сурх медал ва ифтихорномаи ассамблеяи байнипарламентии иттиҳоди давлатҳои мустақил ифтихорномаи маҷлиси миллӣ маҷлиси олии ҷумҳурии тоҷикистон ифтихорномаи маҷлиси намояндагони маҷлиси олии ҷумҳурии тоҷикистон ва сипосномаи дастгоҳи иҷроии президенти ҷумҳурии тоҷикистон аълочии барқи тоҷик аълочии фарҳанги ҷумҳурии тоҷикистон ва аълочии маорифи ҷумҳурии тоҷикистон мебошад. оиладор соҳиби 3 фарзанд ва